وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان، ئاۋازىمىزنى ئاڭلاۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار. ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 30-سانىغا خۇش كەلدىڭلار. بۇندىن ئىلگىرىكى پروگراممىلىرىمىزدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللاھ تائالادىن ۋەھىي كېلىپ پەيغەمبەر بولغاندىن كېيىن، مەككىدە ئىنسانلارنى مەخپىي، يوشۇرۇن ھالەتتە ئاللاھ تائالاغا دەۋەت قىلغانلىقىنى بايان قىلغان ئىدۇق. مەخپىي دەۋەت قىلىش 3 يىل داۋاملاشتى. بۇ 3 يىل جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچە-كۈندۈز ئۆزى ئىشەنچ قىلغان كىشىلەرنى مەخپىي ئىسلامغا دەۋەت قىلاتتى. ھەزرىتى ئەبۇ بەكرىگە ئوخشاش مۇسۇلمان بولغان زاتلار باشقىلارنى ئىسلامغا مەخپىي دەۋەت قىلاتتى. شۇنىڭ بىلەن ھەر كۈن دېگۈدەك بىر كىشى، ئىككى كىشى مۇسۇلمان بولاتتى. مۇسۇلمان بولغانلار دارىل ئەرقەم دەيدىغان بىر ئۆيدە كېچىلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مەخپىي كۆرۈشۈپ، يېڭى كەلگەن، ئاللاھ تائالادىن كەلگەن ۋەھيى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆگىتەتتى. دەۋەت ئىشىنى قانداق ئېلىپ بېرىشنى مۇزاكىرە قىلاتتى. كىشىلەرنى دەۋەت قىلىش جەريانىدا دۇچ كەلگەن مەسىلىلەر، سوئاللار، ئۇلارنى قانداق ھەل قىلىش، قانداق چارە كۆرۈش، بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلاتتى. ئاللاھ تائالادىن يېڭى كەلگەن ئەخلاق، پەزىلەت، ئىنسانىيەت ھەققىدە كەلگەن ئايەت كەرىمىلەرنى ئوقۇپ، بۇنىڭغا ئەمەل قىلىشقا تىرىشاتتى. مۇشۇ شەكىلدە دەۋەت داۋاملاشتى. بۇ دەۋەت 3 يىل داۋاملىشىش جەريانىدا ئەر-ئايال بولۇپ، مەككىدىكى بارلىق قەبىلىلەردىن بىر-ئىككى كىشىدىن مۇسۇلمان بولدى. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرىتىنى يازغان تارىخ ئالىملىرى، سىيەر ئالىملىرى دەيدۇ، مەككىدە ئىسلام كىرمىگەن ھېچبىر قەبىلە قالمىدى. ھەر بىر قەبىلىدىن، بەزى قەبىلىدىن بەش-ئالتە كىشى، بەزى قەبىلىدىن بىر-ئىككى كىشى دېگەنگە ئوخشاش، مەككىدە مەۋجۇت بولغان قەبىلىلەردىن، ھەر بىر قەبىلىدىن ئەر-ئايال بولاپ مۇسۇلمان بولغانلار بولدى. يەنە سىيەر ئالىملىرىنىڭكى تەتقىق قىلىپ، رىۋايەتلەرنى، شۇ چاغدىكى تارىخىي ۋەقەلەرنى تەتقىق قىلىپ، ھېسابلاپ چىقىشىغا قارىغاندا، شۇ 3 يىل ئىچىدە مەخپىي مۇسۇلمان بولغانلارنىڭ سانى ئەر-ئايال بولۇپ 129 كىشى بولدى. 129 كىشىگە يەتتى مۇسۇلمانلارنىڭ سانى. بۇ مۇسۇلمانلار قۇرئانى كەرىمنى ئۆگىنىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزلىرىنى ئۆگىنىش، قۇرئانى كەرىمگە شۇ چاغدا چۈشكەن ئايەتلەرگە قانداق ئەمەل قىلىشنى ئۆگىنىش، بۇ دىن ئۈچۈن قانداق پىداكارلىق قىلىشنى ئۆگىنىش، قانداق قۇربانلىق بېرىشنى ئۆگىنىش قاتارلىق نەرسىلەرنى ئۆگەندى. ئىمانىنى شۇنداق مۇستەھكەملىدى. ئەگەر ئاشكارا بولاپ قالسا، مۇسۇلمان بولغانلىقى ئاشكارا بولاپ قالسا، كاپىرلار تەرىپىدىن، مۇشرىكلار تەرىپىدىن ھەر خىل ئەزىيەتلەرگە، بېسىملارغا، زۇلۇملارغا ئۇچرىغان تەقدىردىمۇ ئىمانىدا مۇستەھكەم تۇرىدىغان، ئىمانىدىن يانمايدىغان شۇنداق مۇستەھكەم ئىمانلىق كىشىلەر مەيدانغا كەلدى. ئاللاھ تائالانىڭ ئىزنى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەۋەتنى 3 يىل ئېلىپ بارغاندىن كېيىن، ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمدى دەۋەتنى كىشىلەرگە ئاشكارا قىلىش، ئۆزىنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى ئاشكارا سۆزلەش، ئىنسانلارنى ئاشكارا ئىسلامغا دەۋەت قىلىشقا بۇيرۇدى. ئاللاھ تائالا بۇ ئىسلامنى ئاشكارا قىلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى ئاشكارا مەككىدە ئېلان قىلىش ئىشىنىمۇ ئىككى باسقۇچقا بۆلۈپ، تەدرىجىي ھالدا ئېلىپ بېرىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇيرۇپ، ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا «وأنذر عشيرتك الأقربين»، سەن يېقىنلىرىڭنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن، يەنى ئۇرۇق-تۇغقانلىرىڭغا ئۆزۈڭنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىنى ئاشكارا قىلغىن، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاللاھ تائالانىڭ دىنىغا دەۋەت قىلغىن، ئۇلارنى ئىمان كەلتۈرۈشكە دەۋەت قىلغىن، دەپ بۇيرۇدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرىتىنى، ھايات تەرجىمىھالىنى يازغان تارىخ ئالىملىرىدىن ئىبنىل ئەسىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن دېگەن ئايەت كەلگەندىن كېيىن قانداق قىلغانلىقىنى بىزگە مۇنداق بايان قىلىدۇ. بۇ ئايەت نازىل بولغاندىن كېيىن، ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن، ئۇرۇق-تۇغقانلىرىڭغا ئۆزۈڭنىڭ پەيغەمبەرلىكىنى ئاشكارا قىلغىن، ئۇلارنى دەۋەت قىلغىن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاتتىق غەمگە چۆمدى. چۈنكى ئۇلارنىڭكى دەرھال قوبۇل قىلمايدىغانلىقىنى، بۇلارغا قانداق چۈشەندۈرسە بولىدىغانلىقىنى بىلمەيتتى. ئۇنىڭ ئۈچۈن بۇلارغا نېمە دەيمەن دەپ قاتتىق غەمگە چۆمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پەيغەمبەرلىكىنى ئاشكارىلاش ئۇنداق ئاسان ئىش ئەمەس ئىدى. چۈنكى مەككىدە ئۇنىڭغا ياردەم قىلىدىغان، ئۇنى قوغدايدىغان ھېچ كىشى يوقتى. ئۆزى يالغۇز بۇ دەۋەتنى باشلىدى. بىر نەچچە، يۇقىرىدا دېدۇق، 129 كىشى مۇسۇلمان بولدى دەپ. بۇ كىشىلەر ھەممىسى ئاجىز كىشىلەر، بۇلار نېمىگە، مەككىنىڭ مۇشرىكلىرىغا قارشى تۇرالمايدۇ، تاقابىل تۇرالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پەيغەمبەرلىكنى ئاشكارىلاش ئىشىنى قانداق قىلىش شەكلىدە شۇنداق قاتتىق غەم-قايغۇغا پېتىپ، كېسەل بولاپ قالغانغا ئوخشاش بولاپ قالدى. شۇنىڭ بىلەن ئۆيدە يېتىپ قالدى بىر نەچچە كۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاممىلىرى يوقلىغىلى كەلدى. مۇھەممەد كېسەل بولاپ قاپتۇ، يېتىپ قاپتۇ دەپ ئويلاپ، ئۇنى يوقلىغىلى، ئەھۋال سورىغىلى كەلدى. ئەھۋال سورىغىلى كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بۇ ئاللاھ تائالانىڭ ئۆزىنى، ئەقرىبالىرىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى بۇ يېڭى دىنغا چاقىرىشقا بۇيرۇغانلىقىنى، ئۆزىنىڭ ئاللاھ تائالانىڭ پەيغەمبىرى بولغانلىقىنى، ئەمدى بۇ پەيغەمبەرلىكنى تۇغقانلىرىغا ئاشكارىلاش لازىم ئىكەنلىكىنى، لېكىن بۇ ئىشنى قانداق قىلىشنى بىلمەي، مۇشۇنداق غەمگە پېتىپ، قايغۇرۇپ، مۇنداق كېسەلدەك بولاپ قالغانلىقىنى ھاممىلىرىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلەپ بەردى. سۆزلەپ بەرگەندىن كېيىن، ھاممىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەسلىھەت كۆرسىتىپ، ئۇنداق بولسا، سىز ئۇرۇق-تۇغقانلىرىڭىزنى ھەممىنى بىر يەرگە چاقىرىڭ. چاقىرغاندىن كېيىن ئۇلارغا بۇ ئەھۋالنى بايان قىلىڭ، دەپ مەسلىھەت كۆرسەتتى. ھاممىلىرىنىڭ مەسلىھەتىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇق-تۇغقانلىرىنى زىياپەتكە چاقىردى. بەزى رىۋايەتلەردە ئىككى قېتىم چاقىرغانلىقى بايان قىلىنىدۇ. ئەلمۇھىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئەجدادىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى مەككىدىكى زىياپەتكە چاقىردى. زىياپەتكە تەخمىنەن 40-45 كىشى كەلدى تۇغقانلىرىدىن. ھەممىسى بولۇپ، ئۇلار كېلىپ، يېمەك-ئىچمەكلىرىنى يەپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا مۇنداق ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى ئاشكارىلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدى: ئەي ئابدۇلمۇتتەلىپ ئەۋلادى، يول باشلىغۇچى ئۆزىنىڭ ئائىلىسىگە يالغان گەپ قىلمايدۇ. ئۆزىنىڭ ئائىلىسىنى ئالدىمايدۇ. مەنمۇ سىلەرنى ئالدىمايمەن، سىلەرگە يالغان گەپ قىلمايمەن. ئاللا بىلەن قەسەمكى، مەن سىلەرگە ۋە پۈتۈن ئىنسانلارغا ئاللا تائالانىڭ ئەۋەتكەن ئەلچىسىمەن. ئاللانىڭ پەيغەمبىرىمەن. ئەرەبلەرنىڭ ئىچىدە ھېچقانداق بىر ياش مەن سىلەرگە ئېلىپ كەلگەن نەرسىدىن، يەنى بۇ يېڭى دىندىن ياخشىراق بىر نەرسىنى ئېلىپ كەلگىنى يوق. مەن سىلەرگە دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ياخشىلىقىنى ئېلىپ كەلدىم. ئەگەر سىلەر مېنىڭ دەۋىتىمنى قوبۇل قىلىپ، مەن ئېلىپ كەلگەن يېڭى دىنغا كىرسەڭلار، دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەتلىك بولىسىلەر. ئاللا مېنى سىلەرنى بۇ ئىشقا چاقىرىشىمنى بۇيرۇدى. شۇڭا مەن سىلەرنى بۇ يەرگە جۇغلىدىم. ئاللا بىلەن قەسەمكى، سىلەر خۇددى ئۇخلىغاندەك ئۆلىسىلەر، خۇددى ئۇيقۇدىن ئويغانغاندەك تەكرار تىرىلدۈرۈلىسىلەر. سىلەرنىڭكى قىلغان ئەتكەنلىرىڭلار، بۇ دۇنيادىكى چوڭ-كىچىك ھەممە قىلمىشلىرىڭلار ئاشكارا مەخپىي ئاللا تائالانىڭ ئالدىدا ھېسابقا تارتىلىسىلەر. ھېسابنىڭ نەتىجىسىدە جايىڭلار يا ئەبەدىي جەننەت بولىدۇ، ياكى ئەبەدىي جەھەننەم بولىدۇ. مەن مۇشۇ ئىشقا چاقىرىش ئۈچۈن پەيغەمبەر بولاپ كەلدىم. مېنىڭ مۇشۇ ئىشىمغا سىلەر قايسىڭلار ياردەم قىلىسىلەر؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پەيغەمبەرلىكىنى مۇشۇ شەكىلدە تۇغقانلىرىغا بايان قىلدى، ئوچۇقلىدى. بۇنى ئوچۇقلىغاندىن كېيىن، كىم ماڭا ياردەم قىلىسىز، قايسىڭلار ياردەم قىلىسىلەر؟ دەرھال مۇسۇلمان بولمىساڭلارمۇ، مېنىڭ مۇشۇ دەۋىتىمنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن، كىشىلەرنى ئىسلامغا دەۋەت قىلىش ئۈچۈن، ئاشكارا دەۋەت قىلغاندىن كېيىن باشقىلاردىن ھەر خىل دۈشمەنلىكلەر كېلىدۇ. ئۇنىڭغا قارشى ماڭا قايسىڭلار ياردەم بېرىسىلەر دېگەندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، مەن ياردەم بېرىمەن يا رەسۇلاللا دەپ شۇنداق دېدى. بۇنىڭكى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ گېپىگە ھەممە مېھمانلار كۈلۈپ كەتتى. نېمىشقا؟ چۈنكى ئۇ تېخى 10-11 ياشلىق كىچىك بالا ئىدى. ئۇ سورۇندا كاتتا كىشىلەر بار ئىدى. ئۇ ھېچكىم گەپ قىلماستا، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ 10 ياشلىق بىر بالا، مەن ياردەم قىلىمەن يا رەسۇلاللا دەپ مەيدانغا چىقىشى ھەممەيلەننى كۈلدۈرۈۋەتتى، ھەممەيلەن كۈلۈپ كەتتى. بۇنىڭدىنمۇ ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ كىچىكلىكىدىن تارتىپ شۇنداق قەھرىمان، قورقۇمسىز، شۇنداق باتۇر بىر يىگىت ئىكەنلىكىنى كۆرگىلى بولىدۇ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ گېپىدىن كېيىنلا تاغىلىرىنىڭ ئىچىدىن ئەبۇ لەھەب سۆزگە چىقىپ، سۆز ئېلىپ، ئەبۇ لەھەب دېدىكى، سەندەك تاغىلىرىغا، ئۇرۇق-تۇغقانلىرىغا يامانلىق ئېلىپ كەلگەن بىرىنى كۆرمىدىم. سەن بىزگە ئەڭ يامان بىر ئىشنى ئېلىپ كەلدىڭ. سېنىڭ تۇغقانلىرىڭ پۈتۈن ئەرەبلەرگە قارشى سېنى قوغداشقا كۈچى يەتمەيدۇ. سەن بۇ ئىشنى قىلىمەن دەپ بىزنى ھالاكەتكە تاشلايسەن. ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا بىزنى بىر قىيىن ئەھۋالغا قويۇپ قويىدىغان بولدۇڭ، دەپ ئەبۇ لەھەب بۇنىڭغا قارشى چىقتى. ئەبۇ لەھەب بۇنداق دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر تاغىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوۋىسى ۋاپات بولغاندىن كېيىن بېقىپ چوڭ قىلغان، ئۆزىنىڭكى دادىسىنىڭ ئورنىدا ئۇنى ناھايىتى بەك ياخشى كۆرۈپ چوڭ قىلغان تاغىسى ئەبۇ تالىپ چىقىپ، ساڭا ياردەم قىلىش بىزنى خۇشال قىلىدۇ. بىز نەسىھەتىڭنى قوبۇل قىلىمىز، سۆزۈڭگە ئىشىنىمىز، سەن يالغان گەپ قىلمايسەن، بىزنى ئالدىمايسەن، سەن مەن توغرا بىر دىننى ئېلىپ كەلدىم دېگەن سۆزۈڭگە بىز ئىشىنىمىز. مانا بۇ سېنىڭ ئالدىڭدا تۇرغان داداڭنىڭكى تۇغقانلىرى، تاغىلىرىڭ، ھاممىلىرىڭ، ئۇلارنىڭكى بالا-چاقىلىرى ھەممىسى مىشەگە توپلىنىپتۇ. مەنمۇ بۇ تۇغقانلاردىن بىرى، سېنىڭ تاغاڭ. مەن ساڭا ياردەم قىلىمەن، سېنى قوغدايمەن. سەن بۇيرۇلغان ئىشىڭنى قىلىۋەرگىن. يەنى سەننى ئاللا سېنى پەيغەمبەر قىلغان، بۇ ئاللانىڭ دىنىغا دەۋەت قىلىشقا بۇيرۇغان بولسا، سەن بۇيرۇلغان ئىشىڭنى قىلىۋەرگىن. مەن سېنى قوغدايمەن. لېكىن مەن سېنىڭ دىنىڭغا كىرىشكە كۆڭلۈم ئۇنىمايدۇ. مەن ئاشۇ بوۋامنىڭكى، دادامنىڭكى دىنى، ئابدۇلمۇتتەلىپنىڭ دىنىدىن ئايرىلغۇم يوق. ئەمما لېكىن مەن مۇسۇلمان بولمىساممۇ، سېنى قوغدايمەن، ساڭا ياردەم قىلىمەن، سەن يولۇڭغا مېڭىۋەرگىن، دەپ ئەبۇ تالىپ مۇنداق دېدى. ئەبۇ تالىپ بۇنداق دېگەندىن كېيىن، ئەبۇ لەھەب يەنە ئوتتۇرىغا چىقىپ، ئاللا بىلەن قەسەمكى، بۇ ناھايىتى بەك يامان گەپ بولدى. يەنى ئەبۇ تالىپنىڭ گېپى بەك يامان گەپ بولدى. بۇنى قوغدايمىز دېگەن گەپ، مۇھەممەدنى، ئىشىڭنى قىلىۋەرگىن، كىشىلەرنى دەۋەت قىلىۋەرگىن دېگەن گەپ بەك يامان گەپ. مەككىنىڭ خەلقى سىلەرگە ھۇجۇم قىلىپ بولغۇچىلىك، سىلەر بۇ مۇھەممەدنىڭ ئالدىنى توساڭلار، بۇنى دەۋەتتىن توساڭلار، دەۋەت قىلمىغىن دەپ بۇنى توساپ قېلىڭلار. بولمىسا سىلەر بۇ پۈتۈن ئەرەبلەرگە قارشى چىققان بولىسىلەر، دەپ ئەبۇ لەھەب يەنە ئەبۇ تالىپنىڭ گېپىگە قارشى چىقتى. بۇنىڭغا جاۋابەن ئەبۇ تالىپ دېدىكى، ئاللا بىلەن قەسەم، ھاياتىمىز بويىچە بىز ئۇنى قوغدايمىز، دېدى. ئەبۇ تالىپ، ئابدۇلمۇتتەلىپ، بىز يۇقىرىقى پروگراممىلىرىمىزدىمۇ بايان قىلغانتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوۋىسى ئابدۇلمۇتتەلىپ مەككىنىڭ كاتتا كىشىسى ئىدى. ئۇ ۋاپات بولغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىنى ئەبۇ تالىپ ئالغان. ئەبۇ تالىپ ھەم يېشى چوڭ، ھەم ئەقلى ئۆتكۈر، ھەم مەككە خەلقى ھەممىسى ھۆرمەت قىلىدىغان، مەككىنىڭكى كاتتا كىشىدىن بىرىسى. مەككىدە قانداق بىر ئىش بولسا، كېلىپ ئەبۇ تالىپ بىلەن مەسلىھەتلىشىپ، ئۇنىڭكى بۇيرۇقى بىلەن، ئۇنىڭكى مەسلىھەتى بىلەن ئىش قىلىدۇ مەككە خەلقى. شۇنىڭ ئۈچۈن ئەبۇ تالىپ بۇ يەردە ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىچىدىمۇ ھەممىسىدىن يېشى چوڭ، ھەممىسىگە گېپى ئۆتىدىغان، گېپىنى ئۆتكۈزەلەيدىغان بىر كىشى. بۇ يەردە ئەبۇ تالىپ، بىز چوقۇم سېنى قوغدايمىز دەپ يەنە قەتئىي ئىپادە بىلدۈرگەنلىكى، يەنى باشقا تۇغقانلىرىنى، يەنى بۇ يەردە ئەبۇ لەھەب قارشى چىقىپ گەپ قىلغان بولسىمۇ، باشقىلار قارشىمۇ چىقمىدى، قوغدايدىغانلىقىنىمۇ ئىپادىلىمىدى. ئەمما لېكىن ئەبۇ تالىپنىڭ ئەمرىگە ئۇلار بويسۇنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەبۇ تالىپ، بىز سېنى قوغدايمىز دەپ كەسكىن گەپ قىلدى. دېمەك، ئەبۇ تالىپ ئۆزىنىڭكى جەمەتىنى، ئەتراپىدىكى كىشىلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداشقا بۇيرۇيدۇ. ئۇلارنىڭ نېمىسى بىلەن، ياردىمى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدۇ. بۇ ۋەقە مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، ئاللانىڭكى، «وأنذر عشيرتك الأقربين»، سەن ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن، پەيغەمبەرلىكىڭنى ئۇلارغا ئاشكارا قىلغىن دېگەن ئايەت بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئائىلىسىگە، ئۇرۇق-تۇغقانلىرىغا ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى مۇشۇنداق ئاشكارىلىغان بولدى. ئەبۇ تالىپنىڭكى رەھبەرلىكىدە ئۇرۇق-تۇغقانلىرىنىڭكى ياردىمىنى، دەستىكىنى ئالغان بولدى. ئەمدى بۇندىن كېيىنكى باسقۇچتا مەككە خەلقى، ئومۇمىي خەلققە ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى ئاشكارىلايدۇ. ئۇنى كېلىدىغان پروگراممىدا بايان قىلىمىز. ئەمدى بىز بۇ يۇقىرىدىكى ۋەقەدىن قانداق دەرس چىقىرىمىز ئۆزىمىزگە؟ نېمىلەرنى ئۆگىنىمىز دېسەك، بىرىنچى، بۇ ۋەقەدىن مەخپىي دەۋەت ئېلىپ بېرىشنىڭكى زۆرۈرىي بىر رېئاللىق بولغانلىقىنى بىلىمىز. ھەرقانداق بىر ئىشنى قىلماقچى بولغان ئادەم ئۇ ئىشنى ئالدى بىلەن مەخپىي قىلىش لازىم. بولۇپمۇ بۇ جەمئىيەتنى ئۆزگەرتىدىغان، كىشىلەرگە بىر يېڭىلىق ئېلىپ كېلىدىغان، كىشىلەرنى ئىسلاھ قىلىدىغان، جەمئىيەتنى يېڭى بىر جەمئىيەتكە ئۆزگەرتىدىغان ئىشنى، بۇنداق ئىشلارنى مەخپىي قىلىش لازىم. چۈنكى ئىشنىڭ بېشىدىلا ئاشكارا قىلىپ قويسا، دۈشمەنلەر ئۇنىڭ ئالدىنى توسىدۇ، ئۇ ئىشنى قىلغىلى قويمايدۇ، ئۇنىڭ بىلەن ئۇ ئىش راۋاجلانمايدۇ، بەلكى دۈشمەنلەرنىڭكى غالىب كېلىشى بىلەن ئۇ يوقاپ كېتىدۇ. بىزنىڭكى بېشىمىزغا كەلگەن نۇرغۇن قىيىنچىلىقلار، ۋەتىنىمىزدىكى ئەھۋاللارنىڭمۇ كۆپىنچىسى مانا مۇشۇنداق بولغان. مەخپىيەتچىلىكنى ساقلىيالمىغانلىقى ئۈچۈن بىر ئىشنى ۋايىغا يەتكۈزۈپ بولغۇچە، بىر يەرگە ئاپىرىپ بولغۇچە دۈشمەن بىلىپ قالغان. شۇنىڭ بىلەن دۈشمەن ئۇ ئىشنى تارمار قىلىۋەتكەن. ئۇ ئىشنى قىلغانلارنى ھەممىنى تۈرمىگە سېلىپ، ئۆلتۈرۈپ تۈگىتىۋەتكەن. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللاھ تائالا پەيغەمبەر قىلغاندا، ئالدى بىلەن، «مەن ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللا ماڭا ياردەم قىلىدۇ، بۇ دىن ئاللانىڭ دىنى» دەپ يۈگۈرۈپ چىقىپ، ھەممە ئادەمگە ئېلان قىلماستىن، 3 يىل مەخپىي دەۋەت قىلدى. ئەمدى بۇ دەۋەتنى ئاشكارا قىلغاندىن كېيىنمۇ مەخپىي دەۋەت يەنە داۋاملىشىدۇ. مەخپىي دەۋەت بىر تەرەپتىن داۋاملىشىدۇ. پەقەت بۇ يەردىكى ئاشكارا قىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلىشتىن ئىبارەت. ئىككىنچى، بۇ ۋەقەدىن بىز ئۆگىنىدىغان دەرسىمىز دەۋەتنىڭ نەتىجىگە ئېرىشىشى ئامانلىقنى ساقلاشقا باغلىق. بۇ دەۋەتنىڭكى نەتىجىلىك بولۇشى، يەنى بۇ باشقا كىشىلەرگە بۇنى يەتكۈزۈش، باشقىلارنىڭ مۇسۇلمان بولۇشىنى، بۇ دەۋەتنى قوبۇل قىلىشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن نېمە بولۇشى كېرەك؟ بۇ دەۋەت قىلغۇچىلار خاتىرجەم بولۇشى كېرەك، ئامانلىق بولۇشى كېرەك، ئامانلىق ئىچىدە بۇ ئىشنى ئېلىپ بېرىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مەخپىي دەۋەت ئېلىپ بېرىشنىڭكى ھېكمىتى مانا مۇشۇ. ئۇنى ۋاقتىدىن بۇرۇن ئاشكارا قىلىپ قويسا، ئۇ چاغدا خاتىرجەم بولالمايدۇ، ئامانلىق بولمايدۇ، دۈشمەنلەر ئۇنىڭ ئالدىنى توسىدۇ، يا تۈرمىگە سولايدۇ دېگەنگە ئوخشاش ئىشلار بىلەن بۇ خاتىرجەملىك بولمىسا، بۇ ئىشنى ئېلىپ بارغىلى بولمايدۇ. شۇڭا بۇ دەۋەتنى نەتىجىگە ئېرىشتۈرۈش، ھەرقانداق ئىشنى ۋايىغا يەتكۈزۈش ئۈچۈن ئەمىنلىك، خاتىرجەملىك لازىم. ئۈچىنچى، بىز بۇنىڭدىن ئالىدىغان دەرسىمىز، دۈشمەن بىلىپ قېلىشتىن ئىلگىرى كۈچلۈك بولۇۋېلىش لازىم. بەرىبىر بىلىدۇ. بىزدە بىر ئاشۇنداق گەپ بار. بەرىبىر دۈشمەن بىلىدۇ. بىزنىڭ بۇ قىلىۋاتقان ئىشىمىزنى، قىلماقچى بولغان ئىشىمىزنى خىتاي بىلىدۇ، دەيدىغان. بۇ ئىنتايىن خاتا پىكىر. دۈشمەننىڭ بىلگىنى باشقا. ئۇ باشقا يەرلىدىن سېزىدۇ بەلكى نېمە. ئەمما سېنىڭ ئاغزىڭدىن چىققىنى ئۇ باشقا. ئۇنىڭ ئۈچۈن دۈشمەن بۇ ئىشقا قارشى. دۈشمەنگە تاقابىل تۇرالاش ئۈچۈن، دۈشمەننى ئويغاتماي تۇرۇپ، دۈشمەننى بۇ ئىشتىن خەۋەردار قىلماي تۇرۇپ، دۈشمەن خەۋەرسىز قالغان ھالەتتە كۈچلۈك بىر ھالەتكە كېلىۋېلىش لازىم. شۇنداق قىلغان ۋاقتىدا دۈشمەن بىلىپ قالسا، سېنى ھېچنېمە قىلالمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 يىل دەۋەت ئېلىپ باردى، مەخپىي دەۋەت. 3 يىل دەۋەت ئىچىدە 130غا يېقىن كىشى مۇسۇلمان بولدى. ئەمدى ئاللا تائالا دەۋەتنى ئاشكارا قىلىشنى بۇيرۇدى. ئەمدى بۇنىڭ مەنىسى شۇ. بۇندىن كېيىن دەۋەتنى ئاشكارا قىلسا، بۇ مۇسۇلمانلار ئاشكارا بولاپ قالسا، كاپىرلار بۇنىڭ ئالدىنى ئالالمايدۇ. بۇنى دەۋەتنىڭ ئالدىنى توسالمايدۇ. مۇشۇنداق بىر ھالەتكە كەلدى. مەككىدىكى ھەممە قەبىلىدىن بىردىن، ئىككىدىن مۇسۇلمان بولغانلار بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ كاپىرلار ھەر قانچە قىلىپمۇ دەۋەتنىڭ ئالدىنى ئالالمايدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشمەنلەر بۇنىڭكى، بۇ دىننىڭ، يېڭى دىننى، ئۆزىنىڭكى بۇرۇنقى بۇددىست كونا دىنىغا قارشى بىر دىن ئىكەنلىكىنى، بۇ كونا بۇددىست دىنىنى يىقىپ، ئورنىغا ئاللانىڭ دىنى بولغان يېڭى دىننى ئورنىتىش ئۈچۈن، تۇرغۇزۇش ئۈچۈن كەلگەن پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلىشتىن بۇرۇن، ئاشۇنداق ھالەتكە كېلىۋالدى، كۈچلۈك بىر ھالەتكە كېلىۋالدى. بۇندىن كېيىن ئەمدى كېلىدىغان ئەزىيەتلەرگە بەرداشلىق بېرەلەيدۇ. بۇندىن كېيىن دۈشمەنلەردىن كېلىدىغان توسالغۇلار، دۈشمەندىن كېلىدىغان ھەر تۈرلۈك ئەزىيەتلەر، قارشىلىقلار بۇ دىننىڭ، دەۋەتنىڭ ئالدىنى توسالمايدۇ. مۇشۇنداق ھالەتكە كېلىۋالغاندىن كېيىن ئەنە ئاشكارا قىلدى. دېمەك، دۈشمەن بىلىپ قېلىشتىن بۇرۇن كۈچلۈك بىر ھالەتكە كېلىۋېلىش لازىم. ئۇنىڭ ئۈچۈن دۈشمەنگە تۇيغۇزماستىن ئىش قىلىش لازىم. تۆتىنچى، بۇ دەرستىن چىقىرىدىغان، بىزنىڭكى ئالىدىغان دەرسىمىز، مەخپىي دەۋەت قىلىشنىڭ مۇددىتى يوق. بەزى كىشىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 يىل مەخپىي دەۋەت قىلغان، بىزمۇ 3 يىل مەخپىي دەۋەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن دەۋەتنى ئاشكارىلايمىز، ئۇنىڭدىن كېيىن داۋام قىلىمىز دەپ مۇنداق گەپلەرنى قىلىدۇ. بۇمۇ ئەخمىقانىلىق. بۇ مەخپىيەتچىلىك بەلكى 1 يىل بولۇشى مۇمكىن، بەلكى 5-6 ئاي بولۇشى مۇمكىن، بەلكى 10 يىل بولۇشى مۇمكىن. بۇ شەرت-شارائىتقا قاراپ بولىدۇ. بۇنى مانچە يىل دەپ بەلگىلەنمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 3 يىل مەخپىي دەۋەت قىلىشى، 3 يىلدىن كېيىن دەۋەتنى ئاشكارىلىشى شۇ چاغدىكى شەرت-شارائىت بويىچە بولغان. ئاللا تائالانىڭكى ئەمرى بىلەن بولغان. 3 يىلدا يۇقىرىدا دېگىنىمىزدەك، بۇ دەۋەتنىڭ ئالدىنى توسالمايدىغان بىر ھالەتكە كەلگەندىن كېيىن، ئاللا تائالا دەۋەتنى ئاشكارىلاشنى بۇيرۇغان. ئەمدى بىز، بۇندىن كېيىن بىزنىڭ قىلىدىغان ئىشلىرىمىز، بۇ ئىشلارنىڭكى مەخپىيەتلىكى، قانچىلىك مۇددەت، شەرت-شارائىت كېرەك بولسا، شۇنىڭغا قاراپ قىلىنىدۇ. ئۇنىڭكى مۇددىتى بەلگىلەنمەيدۇ. بەشىنچى، بىزنىڭكى بۇ ئالىدىغان دەرسىمىز بۇ ۋەقەدىن، دەۋەتنى ئائىلىدىن باشلاش ۋە ئۆزىنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىدىن باشلاشنىڭكى مۇھىملىقى. ئەمدى ئىنسان، كىشىنى ئەڭ ياخشى تونۇيدىغىنى ئۆزىنىڭ ئائىلىسى. ئۆزىنىڭ، ئۇنىڭ يالغان گەپ قىلمايدىغانلىقىنى، ياخشىلىقنى ئىرادە قىلىدىغانلىقىنى بىلىدىغانلار ئۆزىنىڭ ئائىلىسى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئائىلىدىن باشلىغان ۋاقتىدا، ئائىلىسى ئۇنىڭغا ئىگە چىققان چاغدا، ئائىلىسىدىكىلەر ئۇنى قوبۇل قىلغان ۋاقتىدا، باشقىلارنىڭ قوبۇل قىلىشى ئاسان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئالدى بىلەن دەۋەتنى ئاشكارا قىلىشتا ئۆزىنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىدىن، ئائىلىسىدىن دەۋەت قىلىشنى باشلىدى، بۇيرۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىلدى. ئائىلىسىنىڭكى ياردىمىنى، دەستىكىنى ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاشكارا دەۋەتكە ئۆتتى. كېلىدىغان پروگراممىلىرىمىزدا بۇندىن كېيىنكى ئەھۋاللىرىنىڭكى قانداق بولغانلىقىنى، ئائىلىسىنىڭ ئۇنىڭغا قانداق ياردەم قىلغانلىقىنى ئىنشائاللا بايان قىلىمىز. ئاللا تائالا ھەممىمىزنى توغرا ئاڭ، توغرا بىلىمگە ئىگە قىلسۇن. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۈممەت بولاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىپ ياشىغىلى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى قىيامەت كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شاپائىتىگە نائىل قىلسۇن. ھەممىمىزنى جەننەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جەم قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.